ایس پروگرام ءِ نام ءَ 2002 ءِ اکتوبر ءَ جو استی چہ بندات بوتا کہ میٹرک ءَ 15 چہ 17 سال والا گونڈو برن۔ اور میں پروپیگنڈا کہ آ منی سرا پیش کنان کناں، من وتی دین ءَ واقف بہ باں۔ والرجل هو راع وهو مسئول عن اہل بیته۔ غیر مسلمان بہ بی و آ راضی نہ بنت چہ مسلماناں، ہما پیم کہ اللہ جند گوشتہ، ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم۔ حتی اگر تعلیمی لحاظ بہ بی یا آموزش بہ بی، تحصیل علم بہ بی، ہر حالتی بہ بی، جائز نہ سفر کنگ جنی آدمے۔ چطور یک گونڈیں زہگے، 15، 16 سالگیں دخترے، آ ابتدائی تربیت شروع بی چدا، تعلیم شروع بی، آئی ما در اختیار غیر مسلمانے بلیں آئی۔ یوٹیوب توکا آ ما، مئے بلوچی گد ہما گدیں کولے کہ مارا وتی جندا چہ عزیزتر دوستریں بلوچی جنیں آدم کیا گدا۔ اولی گپ شیں پردہ ءِ تو نظامی نیست ہو جا۔ سر اودا ہر کسی درائیں۔ چیرا ہچ گورا نہیں۔ پورے ٹانگ سجا درائیں۔ دنیا بہترین متاع المرأة الصالحة۔ خبری داتا، ایما امرأة صلت خمسها وصامت شهرها وحصنت فرجها وأطاعت زوجها قیل لها ادخلی جنة ربها۔ یجاہدون فی سبیل اللہ۔ آ پدا گمشی ٹکری گوں۔ جی۔ تو اگر آئی انتہا پسند بگشے، تو آئی رجعت پسند بگشے، تو آئی ہرچی بگشے، غیرت ہا، آ بایدیں اے توکا اللہ و اللہ رسول دوستی منقطع مکن۔ اگر انسان ہرچینکہ دنیا بہ بی، ہرچینکہ دنیا بہ بی، تعلیم بہ بی، اگر چہ اللہ دین روگردان بہ بی، چہ اللہ دین دور بہ بی، آئی سرانجام نابودی و ہلاکت ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنیں شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ ما وتی پروگرام ءِ آغاز ہمے دعا گون کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین سمجھگ، دین سر عمل کنگ اور دین پیغام دیما رسینگ کے توفیق بدہ انشاءاللہ تعالی۔ مرچی خاص طور پر ما واجہاں جو سے تکلیف کتا یک خاص موضوع سرا۔ آ موضوع ایشن کہ امریکن یک پروگرام ہستیں، یس پروگرام ناما، 2002 اکتوبر جو استی چی بندات بوتا۔ اے یک اسکالرشپ ذریعہ گونڈوانا بر امریکہ واننا، خاص طور پر مسلمان ملکان توکا، ہما مسلمان ملک کہ جیسے پاکستان ہیں، انڈونیشیا ہیں، سری لنکا ہیں، بنگلہ دیش ہیں، ایشان توکا ہما گونڈو کہ میٹرک کا 15 چہ 17 سال والا گونڈو برن۔ اور مئے واسطہ افسوس گپ ایشن کہ مئے ایریا توکا گونڈیں جنک روگا ہیں اودا، تو ما ای پروگرام ای واسطہ ایر کتا کہ اسلام نظر اور اسلام سوچ اور اسلام قانون توکا ای چیز جائز ہے یا کہ نہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ واجہ شما جوڑ وش برابر خیریت ہے؟ اللہ فضل کرم الحمدللہ۔ ما پروگرام افتتاح گوشتا کہ یس پروگرام ناما امریکہ جو سے 2002 اکتوبر چہ یک پروگرام شروع بوتا۔ اے پروگرام مرچاں مئے بھی ایریا توکا اتکا باز جاگہ۔ ما ہمے وجہ شیخ صاحب سوال تئی گما دیما بری۔ چونکہ واجہ گو کہ یک مردمے روگا ساری دینی طور پر وترا انچو مضبوط بکن، پرچہ کہ مرچی دورا انسان مستریں ہتھیار آئی دین ہے، دینی تعلیم اور دینی علم ہے۔ تو دینی علم کمی وجہ یک مردمے ما چہ 15 سال عمر کے گونڈو اودا براں، تو مئے معاشرہ توکا 15 سال عمر گونڈو ہما گونڈو کہ آ وتی جندا نزاناں مکہ۔ تو اسلام روح 15 سال بچکے شت کن ڈنی ملک وانگا، تئی نظریہ؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. قال الله تبارك وتعالى: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. وقال تبارك وتعالى: وأمر أهلك بالصلاة واصطبر عليها. وقال النبي صلى الله عليه وسلم: مروا أولادكم بالصلاة إذا بلغ 7 سنين واضربوهم وهم أبناء 10. وقال صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، والرجل هو راع وهو مسؤول عن أهل بيته. اللہ متعالی قرآن تہا مارا امر کرتگ، شما وتا وتی اہل اولادا چہ جہنم آسا ببچائینیت۔ جہنم آس بچانگ شن کہ ما تربیت وتی زہگانی، وتی چکانی تربیت اسلام قانون، یعنی اسلام قانون سرا، قرآن دستور سرا، اللہ قانون سرا و پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت سرا ان تربیت ما بنیاد ایر بکنیں۔ و اللہ تبارک و تعالی ہما وقتی انسان جندا و آئی اہلا چہ جہنم بچائینی کہ انسان تربیت دین سرا بہ بی۔ چہ انسان جندے و چہ انسان اہلے۔ قوا انفسکم و اہلیکم نارا۔ شما وتی جندا، وتی اہلا چہ جہنم ببچائینیت۔ جہنم آس بچانگ شنک ما وتی جند، می جند اللہ دین سرا عمل بکنیں، اللہ عبادت کنوک ببیں، وتی اہل اولادا اللہ عبادت سرا قائم بکنیں، قائم بداریں، تربیت بکنیں۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا مسئول ذکر کرتگ، شما سرپرستید، مسئول، شما جست کنگ بید وتی چکانی بارہ، وتی اہل بارہ۔ اگر چک شما 7 سالگیں، آئی نماز وادار بکنے کہ نماز بوانی۔ اگر 10 سالگ بو نمازی نوانت، شمارا تنبیہ اجازہ ہستیں۔ یعنی اسلام شمارا اجازہ داتا چوکا تنبیہ بکنیت نماز بارہ، کہ نماز قائم کنوک ببی۔ و اے سن، شوشہ سن ذہبیہ۔ یعنی اے سن چہ 7 سالگیا تا 18 سالگیا، اے سن ذہبی ایں۔ یعنی ہما سن ایں کہ چک یادگیری حالتا ایں، آموزش حالتا ایں کہ اے سنا پہ کہ ما چک سرا حساس ببیں۔ آئی مارا احساس مسئولیت ببی کہ اے چک اسلام سرا تربیت ببی۔ مارا قطعاً اجازہ نہیں کہ چکا ما اژ وت جدا بکنیں، آئیا ایوکا بلیں دگہ ڈنی ملکی روت، آئی تربیت ما تساہل بکنیں، کوتاہی بکنیں کہ اگر آ اے سنا غیر مسلمانانی دستا بکپی، خب قطعاً تاثیر گذار بنت۔ بلے کہ آ زہگ کسانیں فطرت سرا ایں۔ اما رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کل مولود یولد علی الفطرہ فابواہ یہودانہ او ینصرانہ او یمجسانہ۔ ہر زہگے کہ دنیا پیداگ بی، آ فطرت سرا ایں، توحید سرا ایں۔ بلے آئی پت و مات آئی یہودی کنن یا نصرانی کنن یا مجوسی کنن۔ اگر پت و مات اشی تہا تعلیم تہا کوتاہی بکنن، خب غیر مسلمان آئی سرا تاثیر ایر کنن، ہنچو کہ آئی برن ڈنی ملکاں، آئی تربیت کنن، تعلیم دیان ہما چیز سرا۔ و ہچ حکومت کفری، چہ امریکا بہ بی، چہ غربی ملکی بہ بی، ہر ملکی بہ بی، آ نیت پہ مسلمان سرمایہ گذاری نہ کن، یعنی مسلمان واسطہ ہزینہ نہ کن کہ مسلمان اسلام سرا تربیت بکن۔ آئی ہدف، مقصد اصلی شیں کہ آ آئی دین قبول بکن، ہمائی قانون سرا بہ بی، یہودی بہ بی، نصرانی بہ بی، علمانی بہ بی، غیر مسلمان بہ بی، و آ راضی نہ بن چہ مسلماناں، ہما پیم کہ اللہ جند گوشتہ، ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم۔ آ ہچبر راضی نہ بن شما تا وقتی کہ ما آنی ملتا، آنی دینا اختیار مکنیں۔ پس جائز نہ ہیں ہچ مسلمانی واسطہ وتی طفلیں زہگا، وتی کسانیں زہگا، نوجوانیں زہگا، مردینا، آ جنین حساب دورائین و آئی اللہ تعالی قانون ہشتائی سرا۔ اما مردین زہگ واسطہ جائز نہ ہیں ہچ پت و ماتے واسطہ کہ آئی در اختیار کفار و مشرکین و ملحدین و یہود و نصارا قرار بدن۔ اگر اے کار بکن، فردا قیامت مسئول ہیں در برابر چکا کہ کوتاہی کرت در برابر تربیت چکا، چک تربیتی بسلا اسلام سرا نہ کرتا، اللہ قرآن سرا نہ کرتا و قیامت روچا آ چک آئی بازخواست کن کہ تو چے کوتاہی کرتا۔ لذا شریعت جائز نہ ہیں کہ یک کسانیں چکے 10 سالگے، 15 سالگے، تا 18 سالگے، وای گیشتر بی بی، بغیر ضرورت آئی راہ دیگ ڈنی ملکاں، یعنی کفری ملکاں جائز نہ ہیں، مگر در صورت ضرورت با شرائطی کہ علماء یا ذکر فرمائینتگاں۔ جی واجہ، اگر ہمے سوال پدا کم دیاں بری، چو کہ انو یک مرد آدم بارے میں گپ کتگا کہ 15 سال چہ 17 سال روت ہیں، تو اگر ہمیشی ما بچاریں یک جنکیں چکے، آ جنکے 15 سال عمر انت، 16 سال عمر انت، 17 سال عمر انت، پدا ایشاں وتی پروگرام انچو بنائینتا، اودا رواں امریکن خاندان گوما، امریکہ یک فیملی گوما رہائش کناں۔ مطلب یک حسابے ما اگر گپے بگوشی، معذرت لوٹی، شرم ءِ گپے، یک گونڈے جنکے لوگا چہ وتی مات ءِ کرا چہ درکیتیں، روتے امریکن خاندانی ءِ توکا۔ آئی مات بھی اودا امریکن، اودا پت بھی امریکن، اودا نشتہ بھی امریکن ماحول ءِ توکا، تاکہ امریکن ماحول ءَ پہ سمجھی۔ شمے نظرا ادا امریکن چے تربیت دیگ لوٹا، یعنی اسلام ءِ یک گونڈے جنکے ءَ را؟ اے واضح ہیں۔ اے موضوع واضح ہیں موضوع کہ امریکن اے آئی تربیت ءَ ہما اوتی قانون سرا، ہما بصلاح ہما پتی بھی امریکنی، ماتی بھی امریکنی، آ اوتی دین سرا، اوتی قانون سرا آئی تربیت کن۔ و پدا ایشی کہ اے ہمے جنک گونڈیں، اے سنہ یا ٹوہیں جنینے بی بی، اسلام ءَ مارا اجازت نہ داتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، لا يحل لامرأة تؤمن بالله واليوم الآخر أن تسافر مسيرة يوم وليلة إلا ومعها محرم۔ ہچ جنینے کہ آئی اللہ سرا ایمان ہست، قیامت سرا ایمانی ہست، آئی واسطہ سفر کنگ جائز نہ ہیں۔ سفر کنگ جائز نہ ہیں، مگر شکی اونائی محرمی گون بی، یک محرمی اونائی ہمراہ بی بی۔ حج فریضہ اے، اسلام رکن اے، اما جنین سرا حج فرض نہ ہیں بغیر محرمہ۔ اگر پہکیں شرائط جنین ببند، محرم مبی، حج آئی سرا فرض نہ ہیں۔ یعنی اسلام اے اندازہ جنین محدود کرتگ بغیر محرمہ جنین سفر کنگ و جنین دگہ لوگ کہ آ لوگ نامحرمی، آئی مانگ حرام ہیں پنائی۔ آئی لوگ تہا مانگ حرام ہیں بغیر محرمہ۔ حتی اگر تعلیمی لحاظ بی بی یا آموزش بی بی، تحصیل علم بی بی، ہر حالتی بی بی، جائز نہ ہیں سفر کنگ جنین آدم ہے۔ چطور یک گونڈیں زہگے 15، 16 سالگیں دخترے، آ ابتدائی تربیت شروع بی چدا، تعلیم شروع بی، آئی ما در اختیار غیر مسلمان بلیں آئی، آئی تربیت گڑ چی بی؟ آ باندا گڑ چی در کے چی چی خانوادہ یا۔ لذا ای اسلام و چی چیزاں مبرا ہیں، اسلام ای چیزاں قطعا نہ منی۔ اما مئے ہما غیرت، ہما حیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوا، الحیاء شعبۃ من الایمان۔ الحیاء شعبۃ من الایمان۔ الحیاء لا یأتی الا بخیر۔ حیا سراسر خیرے۔ و حیا ہما چیزے کہ انسانا چی بدی باز داری، چی منکرات باز داری۔ چطور ما، مئے حیا، چہ مئے غیرت چطور اجازہ دنت کہ ما ای کارا بکنیں؟ کہ مئے چکے، مئے گہارے، مئے گہارے، مسلمانیں گہارے بہ بی یا نسبی یا دینی، ہر حالتا چطور مئے مسلمان غیرت و وجدان راضی بی چیز سرا کہ آئی گہار غیر مسلمان دستا ہیں، غیر مسلمان لوگا ہیں، بغیر چہ محرم سفر کن۔ جی واجہ، من تئی ہمے گپا کن دیا بری واجہ تئی نیمگا چہ۔ ما یک ویڈیو چارتگا، چوکہ مئے کرا لہتیں ویڈیو براتے را داتگا۔ آئی تو یک جنکے ہستیں بلوچے جو است تربتا چہ تعلق داری۔ آ جنک اودا اشرا انچو تربیت کتا، آ شان سرا گوشی کہ اے بچک جو است سنگت اے جو است جاپانی۔ تو تئی نظریہ جو است اے کوان جو است نیمگا معاشرہ برگا؟ جی، ظاہر ہے، اشتو کا شک نہیں، انچو کہ واجہ فرمائیں جی ہاں۔ کہ یک کافرے ما وتی گونڈو ءَ بحیثیت مسلمان، اگہ ما وتارا مسلمانے سمجھگا، اگہ نہ مسلمانے سمجھگا نہ، آ دگہ گپے۔ جی۔ بلے ما وتارا مسلمانے سمجھگا آیاں اور ما وتی چکا چاہے بچکے بی، چاہے جنکے بی، آئی ءَ کافرے دستا دیگا آیاں۔ انو کجا گو کمی عمر کہ آ چہ 10 سالہ بگر تا 18 سالہ، اشی عمر ذہبی گوشائنے، ہما سونا، سہر والا، سہر والا کہ عمر۔ اصل تربیت ٹیم ہمش انت کہ آئی ءَ ہنو تو کجام تربیت ءَ دیئے، آ ہما تربیت توکا مضبوط بی۔ جی۔ اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چکان ما بچاریں، آہانا اے وقتا وتی گونڈوانا عقیدہ، وتی گونڈوانا دین اسلام محبت، آہانا فردہ، آہانا جہاد، آہانا ہمے چیزانی تربیت، نماز، حتی کہ اللہ نے فرمائیں کہ آئی ءَ تو 7 سال بی، انچو کہ واجہ گوشت کہ آئی ءَ نماز حکمہ بدے۔ 10 سالہ آئی نماز نہ ونت، آئی ءَ تنبیہ بکن، بجن نمازی بوان۔ اے یک قسم تربیت کہ ما آئی ءَ دیگ لوٹیں۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سمجھینا، اللہ واجہ قرآن ونت، قوا انفسکم و اہلیکم نارا، وتی جن و چکان جہنم آسا ببچارینیت۔ جہنم آس چین کہ مارا چہ کفرا بچارینگی آ۔ جی ہاں۔ مارا چہ بے حیائی ءَ بچارینگی آ۔ مارا چہ خراب کاری ءَ بچارینگی آ۔ تو من وتی جنکے، وتی بچکے پدا کافرانی دستا دیگ و آئی ءَ رہ دیاں کہ محرم گون نے۔ جنیں آدم، مردین گون نے، محرم ہچ گون نے، و یک جنیں آدمے رو، پدا آ گوشی کہ منی سنگت جاپانی۔ جاپانی یے۔ جی ہاں۔ گمائی لوگا نشتہ، ہمائی کرا یک جاہ گوں، گمائی ہورا وفتگ گوں، گمائی ہورا سفر کن گوں، محرم آئی ءَ کس گون نے۔ حتی کہ تئی جند تروزا ناکوزت تئی جندے گیں، بلے محرم نہ انت، ترا شریعت نہ منی کہ تو آئی ہمراہی ءَ۔ جی۔ اے نہ کہ اللہ اش سرا ظلم کتا جنیں آدم سرا۔ اللہ جنیں آدم عزت و غیرت ءَ محفوظ دارگا ایں۔ جنیں آدم ءَ یک مقامی، یک عزتے دیگا ایں گوں کہ تئی شان اے نہ ایں کہ تو بروئے و درآمدی ءَ گوں ہمراہ بے گوں کہ باندا تئی عزت و ظاہر ایں اے جنیں آدم سمجھے نا کہ آئی ویڈیو پچیں اور آ میک اپ توکائیں تو سرکی توکائیں تو گوں غیر محرمی ءَ گوں، سمجھتے نا ہمراہ ایں گوں۔ جی ہاں۔ تو ظاہر اش توکا خرابکاری جی ہاں۔ پیداک بی، وت موتا نشتگاں، وت موتا کندگایاں، وت موتا دوستی کناں، جی ہاں۔ وت موتا چیز کناں۔ تو یک غیرت مندیں، اسلام غیرت درسا دنت، اسلام غیرت دین ہے۔ سمجھے نا؟ اے مئے ملانی گپ نہ۔ مسلمان وت قرآن تلاوت بکن کہ اللہ جنین مقام کجام بیان کتا، اللہ جنین حدود کجام مقرر کتگاں۔ اللہ تعالی مارا گوشگائیں کہ ما وتی چکاں قرآن و حدیث علما بدین و آہاں اسلامی تربیت بکنائینیں تاکہ آ جہنم بہ بچاں۔ پدا پہ دنیا خاطرا سمجھے نا کہ ما وتی چکا راہ دیاں، اودا ہما کلچرا زوری۔ تو چے گوشے امریکہ و فرانس و جرمنی آ منی چکا نماز سکارینا، آ منی چکا عقیدہ توحید سکارینا، آ منی چکا مکمل اسلامی لباس و فردہ و حیا و غیرت سکارینا، آ منی چکا چے گوشن کہ تو ادا ای خرابیں کارا مچار تئی غیرت نہ، آ درستیں خرابیاں یا پیش داراں۔ تمامیں خیر دروازگاں واسطہ بند کناں۔ پردہ ء سمجھتے نا، توحید ء، اللہ ء بندگی بات ء، خدای حکمانی پابندی ء، اے درست آہانی کرا ختم، آئی ء پیش داراں تو آزاد ء ہرچی کت کنے۔ جی۔ انچو کہ یک بچکے سمجھے نا، بچک ء، حالانکہ اسلام ء مردین ء اجازت نے کہ آ وتی مرضی ء بکن، آئی ء قرآن ء یک حد مقرر کتا، جنیں آدم ء خدا اللہ یک حد مقرر کتا، انچو کہ واجہ گوشت کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، کل مولود یولد علی الفطرہ، یہود و نصارا ء چوک لوگ توکا گونڈوے کہ پیداک بی، آ فطرت اسلام سرا ایں۔ نو آئی ماتفت آئیا یہودانی او نصرانی او مجسانی آئیا یہودی بنائینا، یا آئیا نصارا بنائینا، یا آئیا مجوسی، پدا ہما تربیت ء کنا۔ من مسلمانی آں، پدا وتی چکا پدا منی مسلمانی بہ بنائیناں، منی توحیدی بہ بنائیناں، ما آئی محمد صلی اللہ علیہ وسلم ءِ اتباع و شیدائی بہ بنائیناں، منی پدا یہود و نصارا یا کافر دستا دیاں، آ وتی یہود و نصارا، اللہ تعالی فرمانی کہ وتی پدا یہود و نصارا بنائینی، گڑا منی چو مسلمانی بنائینی تو نہ دنت۔ چک کہ اودا روت 8، 10 سال و 18 سال و 25 سال عمر توکا ہمائیں دستائیں گوں، تو چک آ مسلمانی بیت کہ آئی توکا اسلامی حیا و غیرت پشت کپیت کہ آ منی ملک توکا پدا چے گوشے ہما اسلامی عدل و نظام، اسلامی حیا و فردا و اسلامی حیا و غیرت، اسلامی طرز زندگی ءَ منی ملک توکا رائج کن، یا گوشے ہما یورپی نظام، ہما وڑا کہ ہری پسی ایں، ہور و توری ایں، ہما نظام ءَ کاری منی ملک توکا۔ واجہ جنکا یلہ دے، بچکا ما جست کنی کہ یک بچک کہ آئی عمر 15 چہ 17 سال ایں، آئی ءَ را غیر مسلمان ملک ءَ روگا اجازت ہستے؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. محترم، اول شنکہ ما بحیثیت مسلمان کہ مسلمان ایں۔ جی ہاں۔ اللہ مئے واسطہ یک عظیمیں کلام قرآن مجید نازل کتا اور اللہ رب العالمین اے قرآن مجید توکا کہ مسلمانانی سرا ہما خطرات و ہما کافرانی چال کہ آ کایاں تا قیامت چاہاں چی وتارا چون بچارینگی ایں۔ جی ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا اللہ تعالی قرآن مجید نازل کو اور اللہ تعالی ہما دورا پیغمبر صلی اللہ علیہ وسلم مسلماناں تنبیہ کنگا ایں۔ جی ہاں۔ کہ یہود و نصارا بباں یا منافق بباں یا ایدے کفار بباں، جی ہاں۔ آ لوٹن کہ شمارا شمے دینا چون برگشتہ بکناں۔ اگر آہانی دست حتی الوسع بروتے، آ ہمیں پروگرام توکا کہ ما شمارا شمے دینا چون دور بکناں۔ دور بداریں۔ جی ہاں۔ اللہ تعالی فرمانی، ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا ومن يرتدد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون۔ اللہ تعالی فرمانی، آ پمو ہمیں کوششاں گوں شما، ولا يزالون يقاتلونكم، آ ہما اندازہ تک، ہما حد تک گوں شما مڑن گوں، تاکہ شمارا شمے دینا دور بکناں۔ آہانا کجام طاقتے برسی، کجام بہانہ یا، کجام حیلہ یا، کجام پروپیگنڈہ یا، آ شمارا شمے دینا یا کمزور کنگ لوٹاں یا مکمل چی دینا کشگ لوٹاں۔ جی ہاں۔ یا ہنچو کنگ لوٹاں کہ شما وتی دین سرا عامل انسان مہ بنے۔ جی ہاں۔ اللہ تعالی فرمانی، ومن يرتدد منكم عن دينه، اگاں چہ شما یکے چہ وتی دینا برگشتہ بو، دین یلہ دات، اللہ قرآن احکام یلہ داتاں، رسول اللہ فرمان یلہ داتاں، اور ہماہانی چالانی سرا شو، فیمت، اور ہمیں حالتا مو، وهو کافر، آ کافر ہے۔ فاولئک حبطت اعمالهم، ہمشنک آہانی درستیں عملاں اللہ تعالی ناکارہ کنت۔ جی۔ آ کہ کافرانی چالانی سرا برو، کافرانی حکمان برو، آ نماز بکن، آ چاہے وترا حاجی بگشی، آ چاہے وترا ہر جوڑیں کارے بکن، بلے آئی پوریں روزمرہ زندگی کافرانی طریقہ روگا انگو اور ہماہانی چال و چلان روگا انگو، اللہ تعالی فرمانی آئی درستیں اعمال ناکارہ باں۔ و اولئک اصحاب النار، ہمشنک آ جہنمی انت۔ اور آ ہمیشہ جہنم آیاں۔ اے اللہ تعالی قرآن مجید نازل کنگ محمد صلی اللہ علیہ وسلم دورا۔ جی۔ سمجھتے نا؟ تو مارا اے اللہ گوشگائیں۔ جی۔ سمجھے نا؟ روچ مروچی تک ہما یہود و نصارا کہ آ اسلام ازلی دشمن، اللہ تعالی قرآن توکا مارا دی جائے فرمائنی، یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء، یہود و نصارایاں وتی دوست مہ بنائینے۔ جی۔ اور آ وقت شمے تک دوست نہ باں جب تک شما مکمل آہانی دین اختیار نہ کنے، آہانی طریقہ اختیار نہ کنے۔ جی۔ دگہ جاہے اللہ تعالی فرمائن، یا ایھا الذین آمنوا، اے ہما مردمان کہ شما ایمان آورتا، ایمان آرگا چی باوجود، من یرتد منکم عن دینہ، جی۔ اگر یکے چہ شما، چہ شما وتی دینا چہ مرتد بو، یہ دین یل دات ہما طرفا شو، فسوف یأتی اللہ بقوم، اللہ تعالی دگہ یک ہنچیں قومے کاری۔ اللہ وتی دینا قائم کن، جی۔ قائم کن، ختم بوگا نیلی۔ جی۔ یکے رو، آئی جاگہ اللہ دومیا کاری۔ جی۔ یحبهم و یحبونہ، آ ہم اللہ دوست داراں، اللہ ہم آہاں دوست داری، اذلۃ علی المؤمنین، کہ آ مومنان سرا نرم باں۔ جی۔ اعزۃ علی الکافرین، کافران سرا سخت باں۔ یجاہدون فی سبیل اللہ، آ اللہ دین سربلندی واسطہ وتی کوششا جاری دارنت۔ جی۔ ولا یخافون لومۃ لائم، ملامت کنوکانی ملامتاں چہ آ نہ ترساں۔ ذلک فضل اللہ یؤتیہ من یشاء، اے اللہ ءِ فضل ءِ خیر ءِ دنت۔ ہر کسا بلوٹی آئی ءَ دنت، واللہ واسع علیم، اللہ تعالی واسع اور علیم۔ تو اے آیاتاں چی معلوم بی کہ کافر کجام نہ کجام صورتا برے آ تعلیم نام سرا، برے آ مارا سمجھتے نا، مادی دنیا کجام وڑیں پیشکش، فلاحی کارانی توکا یا کجام چیزانی توکا، اور اللہ تعالی دی جائے فرمانی، یریدون لیطفئوا نور اللہ بافواہہم، اور آ لوٹن کہ اللہ ءِ نور ءَ، یعنی اللہ ءِ دین ءَ و اللہ ءِ احکامانا ختم بکناں، ہما وتی گوں دروگیں افواہاں، مختلف افواہ، سمجھے نا، مدارس پسماندگی ذمہ داراں یا ای ملا مارا ترقی ءَ نیلاں، حالانکہ قرآن ترقی ءِ کتابیں۔ قرآن ءَ یک اصول ایر کتا، ترا یک انچیں تعلیمے داتا کہ اگر قرآن ءِ اصولانی سرا پہ دل ما مسلمان برے، مرچی حالات مئے مسلمان ملکانی توکا نیتکگتاں کہ ما تربیت حاصل کنگ ءِ واسطہ، ما تعلیم وانگ ءِ واسطہ کافری ملکانی توکا بریں، زاناں مئے توکا چے کمی ہستیں۔ بلے اے ہما فکری غلامی ایں کہ مرچی ما مسلمان برائے نام مسلمان بوتگیں۔ تو اے پروگرام کہ انچوک شما نام گپت کہ سمجھے نا کہ تقریباً 2002 اکتوبر۔ 2002 اکتوبر ءَ شروع بوتا اور اشی توکا شرط ہمشیں کہ 14 سالی تا 17، 17 تا 15 تا 17۔ 15 تا 17 سال بچک با یا جنک بہ با۔ ادا سمجھے نا علماء کرام گوشاں اگر یک کہ مجبوری حالت ءَ، جنین آدم آ جدا حکمے۔ مردین آدم برے۔ مردین بارہ۔ سمجھے نا؟ پہ دیار کفر روگ، سمجھے نا، کہ آ یہود و نصارانی ملکیں، کافرانی ملکیں، اودا روگ مطلقاً ویسے جائز نہ ایں، مردم مروتیں۔ بلے ہنچیں حالت اتکن کہ یک تعلیم ایک امنی ملکا نیستیں، اسلامی ملکے توکا نیستیں، منا آئی واسطہ ڈنا روگ لوٹی۔ آئی واسطہ منا ہنچو پورا ماتفت منی استعداد ءَ بکناں کہ من وتی دین ءَ پورا واقفیت منا بہ بی۔ من اودا وتی دین ءِ سر عمل کت بکناں، بلکہ وتی دین ءِ دعوت ءَ ہم دات کت بکناں۔ منی توکا ہم منا دین ءِ پورے معلومیات بہ بی کہ آہانی اثرات یا آہانی دعوت تبلیغ یا آہانی فلاں پروپیگنڈا کہ آ منی سرا پیش کنان کناں، من وتی دین ءَ واقف بباں اور آہانی جواب ءَ دات کت بکناں، تو اے صورت ءَ منا روگ اجازت ہا۔ بلے اگر منی دینی تعلیم کمزور ایں، منا وتی دین توکا معلومیات نے، اور ما اودا روگاں اور آ منی ذہن سازی ہنچو کناں کہ آ منی دینا یک 1400 سالی دین تصور کناں و آئی ہمیں تصور کناں کہ ترا اے ترقی نیلی، ترا دیم روگا نیلی، تو آ چمودا متاثر بی یا یہودی بی یا نصارا بی یا وہ ہنچو لادین بی، لا مذہبیت توکا کہتے ہیں کہ آئی ہچ دین توکا ہنچو کہ آہانا وتی دین چرچ توکا بند کتا، آ لوٹاں کہ ما وتی قرآن ہم مسجد توکا تک بند بکنیں۔ مئے نظام، مئے تعلیم، مئے حکومت، مئے تجارت توکا اسلام ہچ قسم دخل اندازی مبی، آہانی سال ہمشیں۔ اور اے نوجوان کہ مرچی باندا مئے ما گندگائیں، سمجھے نا، بلا بلاہیں مئے میر و سردارانی چک و نوابانی چک پاکستان وغیرہ روگا ڈنی ملکانی توکا، ہمیں اندازہ دینا جاہلاں کہ آہانا سورہ اخلاص وانگ ہونی ہے۔ سورہ فاتحہ وانگ و ترجمہ ہونی ہے۔ سمجھے نا؟ یا کہ نماز وانگ طریقہ نہیں ہستیں، حلال حرام ہے۔ اے حالت توکا اے اودا رو، اے چی بیت کہ ظاہر ہے، سمجھے نا؟ تو مسلمان ءَ وتارا چے چالاں چے بچارینگی ہے۔ اول مسلمان سرا فرض ہے، ہر مسلمان، طلب العلم فریضۃ علی کل مسلم، ہر مسلمان آ وتی دینی تعلیم توکا وتارا مضبوط بکن، نون ڈنا برو، اگر آئی ضرورت روگے پش کپ۔ جی، جی۔ شیخ صاحب، شیخ محمد عالم صاحب، تو حوالہ تئی نیمگا چہ دیما بری۔ یک جنک وتی ویڈیو دات کہ مئے گوہاریا یوٹیوب توکا آ ما، مئے بلوچی گد ہما گدیں کولے کہ مارا وتی جندا چہ عزیزتر دوستریں بلوچی جنیں آدم کہ آ گدا گورا کن۔ تو اودا ہمے اولی گپ شیں پردہ ءِ تو نظامی نیست وجہ سر اودا ہر کسی درائیں۔ بلے مئے ہمے کہ وترا جو استیں کولے کہ آ بلوچ گوشاں، بلوچ شان سرا گپ جناں، وترا بلا بلائیں مردم کناں۔ اے ہمے جنکوارا یک وتی گدے گوارا داتا، وتی ہمے انگریزیں وتی مات کتا ہمائی ءَ گورا داتا۔ آ ادا جامہ گورا ایں، چیرا ہچ گورا نہیں۔ پورے ٹانگ سجا درایاں۔ یعنی اے تربیت تئی خیالا مئے قوم واسطہ چی تربیت بیگ ءَ؟ محترم، اے تربیت تباہی تربیت ایں۔ اے تربیت نتیجہ شن کہ اے مسلمانی چکے، مسلمانی جنکے، آ تربیت غیر اسلامی وقتی کہ بی، آ آئندہ یا چکانی واسطہ مات مربی نبی کہ آ چکاں اسلام سرا تربیت بکن۔ اللہ متعال قرآن تہا جنینانی باریا اے اندازہ تاکید کرتہ، جنین حجاب و پردہ باریا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ متعال امر کرتہ، یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اے رسول صلی اللہ علیہ وسلم، تو بگوش وتی دخترانا، وتی لوگیانا و پہکیں جنینا مسلمانانیاں کہ یدنین علیہن من جلابیبہن، آنی پردہ کامل ببی، آنی حجاب کامل ببی، کہ تا ایشکہ آنی محفوظ ببی، آنی غیرت و حیا محفوظ ببی۔ و اللہ متعال جنینان امر کرت قرآن تہا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنینان اللہ متعال، وإذا سألتموهن فاسألوهن من وراء حجاب۔ وإذا سألتم متاعا، وقت شما چاہیں متاع جست کنیت، متاعا فاسألوهن من وراء حجاب۔ حالانکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگی امت ماتاں، النبی اولی بالمؤمنین من انفسهم وازواجه امهاتهم۔ اما باوجود شی اللہ متعال امر کن مسلمانانا، صحابیانا، اذا سألتموهن فاسألوهن من وراء حجاب۔ وقتی شما چیزی جست کنیت، وراء حجاب جست بکنیت، پردگ پشتا۔ یعنی پر شما ماتاں، بلے پہ کہ آنی حجاب پردگ باید کامل ببی۔ لذا اس مسلمان چک واسطہ و مسلمان جنک واسطہ اجازہ نہیں کہ آئیے چہ جسمہ، چہ جانا جاہے ظاہر ببی، چہ سرے، چہ دستے، چہ پادے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، المرأة كلها عورة، المرأة كلها عورة، جنین پاک عورتے۔ نماز وانی باید پوشش کامل بی، اگر عبادت کن پوشش کامل بی، ڈن در کیت باید پوشش کامل بی۔ یدنین علیہن من جلابیبہن ولیضربن بخمرہن علی جیوبہن۔ اللہ پاک قرآن تہ پہکیں احکام بیان کرتگا مسلمان واسطہ۔ ای اسلام دستور ہے، جنین عزت و کرامت داتا۔ ای پردگ جنین واسطہ کرامت ہے، بزرگی ہے۔ اما ای دگہ دینانی تہا، یہودیت ہیں، نصرانیت ہیں، علمانیت ہیں، ای دگہ دینانی تہا جنین چی ارزشی نہیں۔ جنین کالا و متاع رد و بدل بی۔ بلے اسلام نہ۔ اسلام جنین انچنان عزت و حرمت داتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی، الدنیا متاع و خیر متاع الدنیا المرأة الصالحة۔ دنیا متاع ہے، بلے دنیا بہترین متاع المرأة الصالحة۔ و پیغمبر خوشخبری داتا، ایما امرأة صلت خمسها وصامت شهرها وحصنت فرجها وأطاعت زوجها قیل لها ادخلی جنة ربها۔ ہر جنین آدمی کہ اے تربیت بی بی، اوت نماز اہتمام بکن، اوت روچگ اہتمام بکن، اوتی حیا و غیرت حفاظت بکن، اوتی شوہر اطاعت بکن، قیل لها ادخلی جنة ربها۔ آئی اجر پاداش ای چیزیں۔ مروچی مسلمانی جنک، مسلمانی چک، غیر مسلمانی لوگ تہا تربیت بی، آئندہ آ چونیں چی چیزی بی؟ آ برای چکا وتی مربی بی؟ آ ہما جنین بی کہ چکا امام بخاری یا امام مسلم برانی حافظ قرآن بکن؟ اے معلوم ہے برای ما، واضح و روشن ہے اے قضیہ کہ اگر اشتہا ما سستی بکنیں، کوتاہی بکنیں، احساس مسئولیت مارا مبی، پردہ قیامت ما باز خاص میں اللہ۔ جی، واجہ عبارتی گپے ہستی۔ جی محترم، اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم مارا اے ہم تنبیہ کو کہ یک دورے کیت کہ فتنہ، فتنہ مراد لادینیت۔ جی۔ چو تہاریں شپا مانشانی۔ تہاریں شپ گندے انچو روچ یکدم رو تہاری مانشانی۔ جی۔ اے فتنہ ہنچو مانشان انت۔ تو ما گندگائیں مرچی باندا صرف اے مئے جند اسکول اثر ہیں کہ ما لوٹاں ہمودا برواں، منی ہمدا تربیت ہمے وڑا بوگائیں، وتی جند اسلامی ملک توکا، او ہمدا چی منا پدا اودا کشگ بوگائیں گوں، سمجھتے نا؟ پرچہ دینی مدرسہ توکا نیک دینی مدرسہ زمان طالب نی گوں من یت گوں، سمجھے نا؟ ہما اسکول و کالج توکا ما اے پیغام مسلمان مات فتن دیگ لوٹاں، مسلمان مات فتن کہ مارا قیامتا ما وسر نہیں، اگرچہ بلے من نہ من نہ مشمنا کا منت مرضی والا وتم، بلے تئی ساک درکے قبر توکا روے، نون تو زانے کہ من کجا بوتگاں۔ اللہ تعالی قرآن تو فرمائن، یوم یعض الظالم علی یدیہ ویقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ آ روچا کہ نون وت زانت کہ من گار بوتاں، من تباہ بوتاں، من اے قرآن نہ منت، من اے ملانی گف نہ منت، من اے پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث و گف نہ منتاں، اور ہما گف کہ قرآن گوشتنت کہ تو یک روچے کائے اللہ عذاب پیش بے، ہما روچ چمان وت اولا من انکار کو نہ مننے، منی گمان نیستت، بلے نون چمانی وت گندگایاں گوں وتی دستا گٹ پاچی، اے کاش کہ من رسول اللہ ءِ گپ بزرتیں، اے کاش کہ من دین اسلام ءِ گپ بزرتیں۔ اللہ تعالی قرآن مجید توکا ہمے آیات کہ مارا گوشاں، یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ، ہر یکے چہ شما کہ شمئے دینا وتیا برگشت، دیمتر اللہ تعالی فرمانی، انما ولیکم اللہ، بے شک شمئے دوست، اے مسلمان مات و پت، اے مسلمانیں جنین، اے مسلمانیں نوجوان، اللہ گوشگائیں قرآن مجید توکا کہ تئی شمئے دوست اللہ، اللہ رسولاں، والذین آمنوا، اور ہما کہ آہانا اللہ و اللہ رسول سرا ایمان ہست کہ آ ترا اسلام طرفا دعوت دیاں، ترا حیا، تئی اصل دوست ہمشنت۔ اے ہمیشگی زندگی کہ فیداگیں، ترا جہنم آسا چہ بچارینگ لوٹی۔ ہنو ما فتنیان توکا ہمے وڑا مبتلا ایں کہ منی جنک یا منی کسانیں بچک سنٹر روگا ایں، جنک منی پردہ توکا نہ ایں، عام گشانی توکا، وتی ہما دوچانی توکا روگا ایں، گوں روڈ توکا روگا ایں، گوں جنکانی ہمراہیا، مات پت غیرت حیا، اشی تعلیم وانگا ایں۔ سمجھے نا؟ اشکیں تعلیم کارا نیے، تعلیم توکا تربیت ہا۔ پدا منا بحیثیت تربیت کجا سکگی ایں؟ قرآن سے۔ ہما تربیت کہ اللہ تعالی پیغمبر جنکا بی بی فاطمہ یا دیگا ایں، ہما تربیت کہ اللہ تعالی پیغمبر جنکا زینب، رقیہ، ام کلثوم دیگا ایں، ہما تربیت کہ اللہ تعالی قرآن مجید توکا بی بی عائشہ و بی بی خدیجہ و بی بی حفصہ و امہات المؤمنین دیگا ایں، ہما تربیت کہ اللہ تعالی قرآن مجید توکا، ہما تربیت کہ اللہ وتی پیغمبر جنک و جنینان دیگا ایں، ہما تربیت اللہ تعالی فرمانی مومنانی جنیناں شما ہم اختیار بکنت گوں۔ اور اے مومنیں مات، اے مومنیں پت، اے مومنیں برات، اے مومنیں لوگ واجہ، اللہ تعالی ترا پدا مخاطب ایں، وتارا وتی جن چکاں چہ جہنم آسا بہ بچاریں کہ آ کیت۔ یقینی ایں، منّے شر نہ منّے شر، تئی منگ نہ منگا فرقے نہ کپی، جی ہاں۔ آ فیداگ ایں۔ ہنو باقاعدہ طور پر مئے وتی ملک توکا، ہنو پاکستان گندگا ایں، مارا باید ہنچیں ماحولے فیدا کنگ لوٹی۔ تعلیم بوانیں تو چکا۔ جی۔ جنکی بی، بچکی بی، یا تعلیم بوانیں۔ بلے آئی ہنچو تعلیم بوانیں کہ تئی دین اسلام ایں۔ تئی وانگ مقصد اسلام سر بلندی ایں، اسلام دیما برگ ایں۔ ہنچو کہ ما گندگا ایں کہ مرچی باندا پاکستان اگر 500 جنک روڈا در کئے کہ میری جسم میری مرضی۔ جی۔ منا نکاح ضرورت نہ ایں، منا سمجھے نا، لوگا پردہ بوگ ضرورت نہ ایں، ما وتی مرضی آں، حتیٰ کہ اسلام آباد یک جنین پک شلوار کشتاں، کندرا کندر یلہ بوک، منی مرضی ایں، من جسم ایں۔ سمجھتے نا؟ دگہ 1000 جنین ہنچیں در با پردہ یا، آ لوٹگا آں، 500 جنین در کئے کہ منا یورپی نظام لوٹی، ما وتی مرضی والا وتاں، آئی مقابلہ مارا دگہ 1000 جنین با پردہ درائیگی ایں کہ آ نظام لوٹے، گڑا ہمودا برو، ادا نہ چلی۔ جی۔ ہمے وڑا مارا تو چک تربیت کنگ لوٹاں۔ سمجھے نا؟ الحمدللہ، ہنچو کہ اللہ تعالی قرآن توکا فرمانے گا، یکے مرتد بی، آئی جاگہ ما یکے کاراں۔ جی۔ سمجھے نا؟ یک ٹولی ہا پاکستان توکا، اسلامی ملکان توکا، کہ آ گوشاں ما بے پردہ در کائیں گو۔ اللہ تعالی ہن مقابلہ دے ہنچیں ٹولی آورتگ، آ گوشی اے ملک توکا تو بے پردہ کندرا گشت کت نہ کنے، اگن تو در بیا منی تئی جنگ ایں۔ سمجھے نا؟ اللہ ہنچیں آورتا، اللہ تعالی فرمائے، یجاہدون فی سبیل اللہ۔ آ پدا گوں ہمشی ٹکری گوں۔ جی۔ تو اگر آئی ءَ انتہا پسند بگوشے، تو آئی ءَ رجعت پسند بگوشے، تو آئی ءَ ہرچی بگوشے، آ تئی اے لقبانی پرواہ نہ کن۔ اور اللہ دین سربلندی واسطہ گوں تو ٹکری گوں۔ اے الحمدللہ مارا اے ماحول فیدا کنگی، اگر نہ ما درو ملا ہاموش ببیں یا دیندار طبقہ، جی۔ ہما کہ آئی توکا دینی غیرت ہا، آ بایدیں اے توکا اللہ و اللہ رسول دوستی منقطع مکن۔ آ مردم کہ آہانا اللہ سرا ایمان آورتا گماہ و تعلقاتاں گوں منقطع مکن، وگرنہ تو جہنم آسا روے۔ ما ہچ کت نہ کنیں۔ مئے ملانی کار ہمشی، ما اللہ حکم بیان کنیں۔ جی۔ واجہ اللہ چو گوشتا، رسول اللہ چو گوشتا۔ و اللہ مارا گوشی، شمئے سر بیان ایں۔ صاحب تاثیر من آں، بلے شما وتارا خاموش مکنے۔ اے چیزانی مذمت مارا کنگی ایں، اے چیزانی آگاہی مارا امت اسلامیہ دیگی ایں۔ یکی اگر انچکیں ایمانی غیرتے ہا، آ کم سوچی اور ما آئی ءَ نہ گوشیں منی گپا بزور۔ یا واجہ شیخ عالم صاحب ہے، وت ای اللہ قرآن تلاوت کن، قرآن تی روشنائیں کتاب ایں۔ ان هذا القرآن یہدی للتی ہی اقوم۔ اے ہر میدان توکا ترا سیدھیں راہ پیش داری، تجارت بہ بی، تعلیم بہ بی، سیاست بہ بی، معاملات بہ باں، سانگ و سور بہ باں، ہرچ میدان توکا اے قرآن اور محمد صلی اللہ علیہ وسلم فرمان تئی مکمل تربیت، یک ہنچیں اعلیٰ تربیت ہے کہ آئی توکا ہچ قسم نقصان، ہچ قسم عیب، ہچ قسم تباہی نے، آ اللہ و اللہ رسول مارا گوشت۔ ٹھیک ہے، واجہ شیخ محمد عالم صاحب، آخری یک دو منٹ مئے کرا ہستیں۔ تئی گوں اے درخواست ایں کہ اللہ سبحانہ تعالی سورہ غاشیہ توکا فرمانی، فذکر انما انت مذکر لست علیہم بمصیطر، کہ آیات کمو تفسیر میں، دومی اللہ رسول حدیث ہستیں کہ یک جگہ خرابی بیگا، آئی دست سر بروکائیں دست اگر بوت نہ کن، زبان سر زبان نہ بی، دل توکا بہ مننے کہ آ کار خراب ایں۔ اگر دل توکا بھی مئے درد نہ بی کہ مئے گوہارے براتے وڑ بیگا، مئے مطلب ایمان جند مارا نیستیں۔ کمو اے دوئینانی سرا اور مات پتانی واسطہ آخری پیغام۔ یاد آوری و تذکر و یاد دہانی اے مسلمان وظیفہ ایں، ہما پیمی کہ اللہ متعال قرآن تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطاب کرتا، وذکر فإن الذکری تنفع المؤمنین۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو تذکر بدے، یاد آوری بکن کہ یاد آوری مومنا فائدہ رسینی۔ لست علیہم بمصیطر، تو آنی سرا مسلط نہ ئے، یعنی تئی وظیفہ نہ تو پہ زور آں بفرمانے۔ وما علیک الا البلاغ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وظیفہ ابلاغ بوتا، رسینگ بوتا، ہدایت در اختیار اللہ تبارک و تعالی ایں۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائش کو، ومن رأى منکم منکرا فلیغیرہ بیدہ۔ ہر کسے شما خرابیں کارے، منکریں کارے گندی، اگر آئی توان و قدرت ہست، پہ دستا آئی دیما بگی، آئی بدل بکن۔ مطلب اے قوت مات و پتان ہستیں؟ ہستیں۔ مات و پتا اے اختیار ہستیں۔ مات و پتا اے اختیار ہستیں کہ وتی چک دیما بگی چہ خرابیا۔ قدرتی ہست۔ اگر پہ دستا نتوانت، فمن لم یستطع فبلسانہ۔ زبان آئی وظیفہ ایں کہ زبان سرا آئی نصیحت بکن، بگشیتی، تبلیغ بکن، سوج بدن آئیا، چہ خرابی آئی باز بداری۔ اگر غیر از مات و پتیں دگہ مسلمانی خرابی گندی، فمن لم یستطع فبقلبہ، آ دل تہا احساس بکن کہ مسلمان چیا ای خرابی تہا کپتا، مسلمان چیا خرابیں راہ روگا ایں، مسلمان چیا اللہ دین خلاف۔ واجہ ما ہمے تئی گپا کمکا دیما بری۔ تئی خیال واجہ محسوس نبی کہ ما مسلمان مرچاں منافقت بنتگا، ما وتی زبان تک استعمال نہ کناں باز جاگہ؟ اگر انسانی توان ہست زبان ء گوشگ ء و استعمالی مکن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بلغوا عنی ولو آیہ، بلغوا عنی ولو آیہ، شما اجمان برسینیت اگرچہ یک آیے اندازہ بی، یک آیے اندازہ بی، کمکیں گپی بی، آیے شما اجمان برسینیت، آئی رسینگا شما کوتاہی مکنیت کہ شما مسئول ایت۔ اگر مسلمان اے کارا مکن، گڑا مسئول ہے مسلمان۔ کلکم راع و کلکم مسئول۔ شما درستیں بارتا جست کنگ بیت۔ و مسلمان وظیفہ ہیں کہ خرابی وقت گندی مسلمانانی تہا، مسلمانی ملک تہا و جامعہ اسلامی تہا، آئی وظیفہ ہیں کہ آئیا بد یادہانی بکن۔ بگوشیتے۔ جی، جی، آخری منٹ اگر تو پیغام دیگ لوٹو جا۔ پیغام ہمشیں برای پہکیں والدین، برای پت و ماتاں کہ ما وتی دنیا یا آباد کنگ واسطہ وتی قیامت ء برباد مکنیں۔ ما لوٹیں چکا تعلیم حاصل بکن، مئے چک پیشرفت بکن دنیای لحاظا، اما ای قیامت برباد بی۔ وتی چکا اسلامی تربیت بکنیں تا چک دنیا و آخرت آباد بی۔ سعادت دنیا و آخرت اللہ دین تہا ایں۔ ہر یک اگر انسان ہرچین کہ دنیا بی بی، ہرچین کہ دنیا بی بی، تعلیم بی بی، اگر چہ اللہ دین روگردان بی بی، چہ اللہ دین دور بی بی، آئی سرانجام نابودی و ہلاکت ایں۔ ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی۔ ہر کسی چہ من اللہ یاد دین روگردان بی بی، اعراض بکن، اللہ تعالی گوشی ما دنیا تا آئی زندگی واسطہ سخت کنیں و قیامت آئیا چہ قبر کور چست کنیں۔ مہربانی جی۔ عذاب ہے۔ مہربانی جی، اللہ شما جزائے خیر بدا۔ مہربانی، اللہ شما جزائے خیر بدا۔ مارا شمارا اللہ سبحانہ دین سمجھگ توفیق بدا انشاءاللہ تعالی۔ ہرچی کہ مئے دستا بی پیغام ہے، ایز اے مسلم، ایز اے بلوچ، مئے سرا ضروری ہے کہ ما دیما رائے بدیاں۔ اور منی ہما برات کہ جو استیں چاہے دینی معاملاتاں تعلق داراں گوں مذہبی فرقہ گوں ما یا کہ جو استیں وتی سوسائٹی تر بلوچی مننا، آوانی سر ذمہ داری ہیں کہ مئے گوہار، مئے برات کولی کہ اے جو استیں معاشرہ توکا روگا ہیں، اودا امریکن وڑے ملکے توکا روگا رہائش کنگا ہیں، یک نابالغیں عمریا 15، 16 سال سرا مئے ذمہ داری ما شما آوانا جو استیں تربیت بکناں اور سوج بدیاں تاکہ قیامت اللہ کرا ما جو استیں میارا جست کنگ مبی کہ تئی سیڑا تئی ہمساہگے، تئی گوہارے، تئی براتے اے کار کنگا بوتا، تو پرچا آئی کرا پیغام نہ رسینتا۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔